السلام كما يتخونو كبرات تخطاتلتي ساتلاي تلفزيون أسنا نلومي 25 قنبوت كلتشن 26 سوني كاتريز تدالو زيناتات حزلكم قريبا لخو بقدامنت جن نتبتاتهم إيرترا تمالي أبزب على مبل 35 عامت معالت ناصنت والكملاخي إسياس أبتي أب ستاديوم أسمراز تخايد سنبل 20 كلتن دقايق زوسد مدرك سمعن كله أبزب يتاو قديات جن 4 دقيق تراي مزرابو قدامي منيستر سرعات بلصقنا أبي أحمد أب صباح معالت ناصنت إيرترا بمنقد مراخبي بوزهان فيسبوك إثيوبيا نحدنت أفريقيا منكم تتحيزادو كتب لي كبل نا يوهانا ملقتي محلافهم أبلع لحيل دعم سريع كبيد وتهدرون لوجستيكاون عنوت كم زبس حز جلس سراويت سودان بدوب إثيوبيا نتركب أقداسيت بوتا من قصصارو محبارو زبلون كالو تنزيناتات حزلكم قريبا لخو كسب موداتام سيصنعكم زرزراتهم كتكاتاتولو بخبري يعدمكم إيرترا تمالي أبزب على مبل 35 عامت معالت ناصنت والكملاخي سياس أبتي أب ستاديوم أسمراز تخايد سنبل 20 كلتن دقايق زوسد مدرئيو أسمعو أستات 4 دقايق ترايكا أبزبيتاو قديات تزاريبم بقيام ختحرنتاو قالسن مسواتن 50 عامتات رايزي كونن ابزن زحلفا 35 عامتات انصار زتفلالي تصابون شرحتاتن متقعتن بمكلخال زتخفل مسواتي مستمر لمعاتو تقادلو دميركا كركم زلو زملكته اتول كملاخيم هاغراوي ويزبيتاو كونتاتنا نعبالون كابت بعلنان حزب عالمن هنقو نبلو رتعو هاغراو سرعاتن زباو ناي مكببارن رغاتن متحقق زن رهوان تمرتن شركنتن تنصيلو كم زير اون املكيتم بزد ما زبزع شفن مدر وناب امريكا زتكور خوين بمقراب نت مسممصا دونالد ترامب بفلاي زتراي عالماو كنتات زرزيرم حيالانن زي حيالان زنقلو اجنداتات بخمي يصلونا زبل ملسه غبراو تحجاتا زي كونه بنطف تبغسو اب مسرتاويان كبرتا زتندقه حسابن استراتيجين قيسكا منغسغاس متكاتا يبلن كبلكا تسمعو ابزز تندف استراتيجين تحلي جن زرزر ايقربن أصعبو كاب هزبتات زلاديلو بولي أهجراو سرعات موسى قدنة برحريا كم زي كونه بمقلاس مغسلتا بارنة المجزات زخونه بولي سرعات كإلا كم زلون زلنا يموائل كاب زسان حبولي أهجراو سرعاتنا بحدش أهجراو سرعات مسجاجر مخانو تأغيسم تول كملاخي أبتن زباو زملك زعبا مسجرة عن زبولة بمتكاسيو مدرؤو كاسيلوم عامكوا كابت غودو بنا نبلو تفاسس نيرن قرن افريكان قيح بحرن وشمطن ابناي سودانن ايثيوبيان بفولي تقيسن يرد دحر مبال قصيلو عالماو تافافنت نايت غودبو مزحجي اب وشمط هرمز تخسيت زلو قلولاو زياده غول حسله زلو كنكتولو زصنحنا ناي زخون عالماوي يكون زباو حيلي ازبلو وغنات طالقا متتتاو زيبلو بوعل هاغرات تغودبو زقومه ني حابراو دحنت اليان تزي كوينو زخون كالمتك أتا زريات كم زي واص داقم تنصير لكبلك تزاريبهم أب صومال إثيوبيان دوب سودان زلو كنتات آزيو آسكافي زبلا ولك ملاخي سياس أفوركين زيادة أقالبون سراحان كم زحاتت بمنصاريو نابزبيتاو قديات ساقيرم دحر مولع كوينات إيران مصابو هرمز معصاوان أمريكا مسوح سنة قيح بحر كتحاز بزخل مس إيرترا زنبرا دبلوماسيا وركبات كتمحيش ترأي عام كمر أي ونتي أب وان جو بايدن أبلع لي إيرترا تنبير زنبرا إقاداتات كمستلعلة من محدار ترامب قليصم بمخنيات معالت ناصنت إيرترا دونالد ترامب صحاف قديات وصا أمريكا ماركو روبيان نا يوهانا ملغت مسدادمون حادة مرأيائم وانا صحاف قديات وصا أمريكا ماركو روبيو بسم منغست إيرترا أبزوص مجلسين نمنغست نهزبن إيرترا مبل 35 عامت صبل ناصنتكم انقوا أبصحابكم يلوم أصعبون أبز زمدنا أمريكان إيرتران داقما يستجمرو لحدش معراف أب منغو كلتي منغستاتنا زولو متأسسار نمعماقن أب حابراو بلسقنا نرقاتن بحابار نمسرحن بهنقوتا إصبك بالقليصم
ህዝብ ኸአምስ ይተታሐይዙ ካብ መደረ ኢሳያስ ብዙሕ ከም ዝጽበ ኣብ ማሕበራዊ ሚድያታት ክመላለስ ቀንይኦም ንሱ ግን ኣብ ዘቤታው ጉዳያቱን ኣብ ዝሓለፈ ዓመታት ዘስምዖ መደረ ዝለዓለ ጉዳይ ብምጥቃሲው ንጉዳይ ምልዓል እገዳ ይኹን ምስ ኢትዮጵያ ዘሎ ህልዎ ጥርጎሲዎ ዝሓለፈ ኣብዚ ናይ ሎሚ ዓመት መደረኡ ኸኣ በቲ ንብህጎ ናህሪ ክንግስግስ ግን ውጥናትና ዳግም ምኽላስን ምጽፋፍን ምጉስጓስ ጸጋታት ከነዕብ ስለ ዘለና ኣብ ዓመተ 2026 ሰገጥ ምባል ኣይክስኣንን እዩ ክብል ተዛሪቦም ኢሳያስ ኣብ ዘረቡ ይኹን ማዕከና ዜና ውሽጢ ሃገር ሓሊፉ ኣብ ዝህቦ ቃለ መጠይቃት መደብ ከም ዝተሓንጸጸ እምበር እቲ ኣቐዲሙ ዝተሓንጸጸ ኣብ ምንታይ በፂሑ ክገልጽ ኣይስማዓን ብዓቢኡ ዓመታዊ ባጀት እታ ሃገር እውን ብወግዕ ተገሊጹ ስለ ዘይፈልጥ ኣየናይ ጸጋ ኣብ የናይ ጽላት ውዒሉ ንህዝቢ ብወግዒ ኣይሕበርን እዩ ኣብዚ ናይ ሎም ዘበን እውን ከም ትቅድመ ሕጂ ዝህቦ መግለጺታት ናይ ጽርግያታትን መጓዓዝያን ፕሮጀክትታትና ብኸምቲ ዝተነድፎ ከዓቢኡ ናይ መንበረ ኣባይቲ ሰፊሕ መደባት እውን ማዕረኡ ክድረኽ ይክብል ተሰሚዖም ናይ ማይን ኤሌክትሪክን ኣገልግሎት ምስፋሕ ፕሮጀክትታት ምድንጓይ ቀረብ እንተዘይኮይኑ መበጋገሲ ኣብዚ ዓመት ክዝርጋሕዩ ኣብ ማሕበራዊ ኣገልግሎታት ቀዳምነት ትምህርቲ ብሰፊሕ ህዝባዊ ደገፍ ካብ ቅድመ ትምህርቲ ዝብገሱ ፕሮግራማት ቀዳማይ ድርኺት ክግበረሎም ዓቢ ትጽቢት ኣሎም ምስፋሕ ዓይነታዊ ኣገልግሎታት ጥዕናውን ዓቢ ትጽቢት ዝግበረሉ ዘሎ እዩ ብምባል መብጽዓ ጥራይ ከኣቶ ተሰሚዑ እዛ ዓይነት ቃናን ትሕዝቶን ግን መለክዕ ብዘይብሉ ዓመታዊ ከም ዝረባ ዝደጋገም ኮይኑ ኣብ ዝስዕቡ ዓመት እውን ብዘይ ተሓታትነት ብተመሳሳሊ ተዘሪቡ ክሕለፍ ዳርጋ ልሙድ ኣገባብ ኮይኑ ጸኒሒኦም ኣብ መወዳእታ ኸኣ መሰናኽላት እንተለዉ እውን ስክፍታ የለን ቁሰኑ ብምባል እዩ መደርኡ ዛዚሙም ቀዳማይ ሚኒስተር ስርዓት ብልጽግና አብይ አሕመድ ኣብ ጽባሕ መዓልቲ ናጽነት ኤርትራ ብመንገዲ መራኸቢ ብዙሃን ፌስቡክ ናይ ዮሐና መልእኽቲ ኣሕሊፉም ንሱ ናብ ኣፍሪቃውያን ኣሓትን ኣሕዋትን ኢሉ ኣብ ዘሕለፈ መልእኽቲ እንቋዕ ናብ ምስረታዊ ውድብ ሓድነት ኣፍሪቃ ኣብ ጸሓና ድሕር ምባል ኣቦታትናን ኣባሓጎታትናን ቅድሚ 63 ዓመታት ኣብዚ ኣብ ኣዲስ ኣበባ ተኣኪቦም ንናጽነትን ሓድነትን ኣፍሪቃ ካሓልሙ ደፊሮም እንሆ ድማ ክሳብ ሕጂ እቲ ሕልሚ ብድሙቕ ብርሃን ይቕጽል ኣሎ ክብል ገሊጾም ስፍራ ሓድነት ኣፍሪቃ ዝኾነት ኢትዮጵያ ንሓድነት እዚ ኣህጉር ምስ ነፍሲ ወከፍ ሃገር ብሓደ ናይ ሓድነት መንፈስ መንኩብ ንመንኩብ ተተሓይዛ ደው ኢላላ ክብል ከኣ ወሲኹ ገሊጾም ቀዳማይ ሚኒስተር አብይ እዚ መልእኽቲ ዘሕልፍ ዘሎ ኣብ 25 ጉንበት 1963 ኣብ ኣዲስ ኣበባ ዝተመስረተ ናይ ቀደም ውድብ ሓድነት ኣፍሪቃ ናይ ሎሚ ሕብረት ኣፍሪቃ መበል 63 ዓመት ረጊጹ ኣብ ዘለወሉ እዋን እዩ ብኻልእ ዜና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንመላእ ህዝቢ ኤርትራ እንቋዕ ንመበል 35 ዓመት ጽምብል መዓልቲ ናጽነት ኣብ ጸሓካ ክብል ይፈትሎም ህዝቢ ትግራይን መሪሕ ውድብ ህወሓትን ንመሰር ርእሰ ውሳነ ህዝብታት ካብ ዘለዎም ዘይንቕነቕ መትከላዊ እምነት ብምብጋስ ህዝቢ ኤርትራ ን30 ዓመታት ዕድልካ ባዕልኻ ንምውሳን ንዘካየድከ ቃልሲ ዘለዎም ድጋፍ ክገልጹ ጸኒሖም እዮም ኣብዚ ጽምብል መበል 35 ዓመት መዓልቲ ናጽነትካ እውን እዚ ቅዋሞም ደጊሞም ከረጋግጹልካ ይፈትው ክብል ኣፍሊጦም ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ንነዊሕ ዓመታት ኣብ ዘካየድዎ ፍትሓዊ ቃልሲ ከም ህዝቢ ኣብ ሕማቕን ጽቡቕን ሓበራዊ ዓው ዝተደጋገፉ ኣሕዋት ህዝብታት እዮም ህዝቢ ትግራይን መሪሕ ውድብ ህወሓትን ሕጂ እውን ምስ ህዝቢ ኤርትራ ኮነ ካልኦት ህዝብታት ኣብ ሰናይ ጉርብትናን ምሕዝነትን ዝተመስረተ ሰላማዊ ርክብን ሓበራዊ ምዕባለን ክጠናኸር ዘለዎም ባህግና ገለጹም ህዝቢ ኤርትራ እውን ነዚ ርክብን ምሕዝነትን ኣብ ምጥንኻር እጃምካ ከም ትዋጻ ብምትእምማን ክብል ኣፍሊጦ ደጊምና እንቋዕ ንመበል 35 ዓመት ጽምብል መዓልቲ ናጽነትካ ኣብ ጸሓካ ክንብል ንፈቱ ክብል ከኣ መልእኽቱ ዛዚሙ ኣብ ልዕሊ ሓይልታት ዳዕመል ሰሪዕ ከቢድ ወተሃደራውን ሎጂስቲካውን ዕንወት ከም ዘብጽሐ ዝገለጸ ሰራዊት ሱዳን ኣብ ዶብ ኢትዮጵያ ንእትርከብ ኣገዳሲት ቦታ ምቁጽጻሩ ሓቢሮም بمسرت مال سنبت 24 قنبت 2026 زوص وقع وحابريتا
سراوي السودان أبلعلتي أب كبابي الكوم ركتركب البركة عريدو زصنح حيلتا دعمل سريع بصفنو ومتقعتي كبير سبعون نواتاون كسراتات بمبصح كم زدوم سسل نت كبابي ملو بملو كم زتقاس أصرون يقلصم سراوي السودان تستخايد وتهدرو سرحيت أزيع وتن أقداس منبارو بمقلاص أبلعل دعمل سريع مسؤوز تسلف مليشياتات زبصح عنوات أزي كبير مخانو تاقيسوم لعلو خلق تتقاس إروزل كبابي أبدوب إثيوبيا يركب بمخانو حيلتا دعمل سريع كاب إمارات تلايقو بإثيوبيا بيلو زرخبو وتهدرو لوجستيكاون حاجز أب مخردان وسان تراكم زلو أبريهم أبز قربا أوان بركز بولو لعلوات أزستي سراويتنا حانسس تكويناتنا حيلتا دعمل سريع ناب سراوي السودان إدوم كهبو دحر مجمارم سراوي السودان وتهدرو صبللتا بمرأي بوزحات استراتيجيكاو كبابيتاتي قواساصر مهلاو ينقرم